لنا ولكم الأجر بذكر شهادة سيدتي ومولاتي السيدة خديجة عليها السلام. جوابك سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. سلام وجينا بالدمعة نوصلها إلى من صانت وحفظت الملة، خديجة اللي الكرم منها تجلى، خديجة اللي من خديجة اللي الكرم منها تجلى، وعطت كل ما لها الخير البرية، خديجة اللي وفت لله نبيه. ماتت خديجة، ماتت خديجة. السلام على خديجة أم النجابة، عظيمة والله ممدحها بكتاب، شرف فوق الشرف نور ومهابة، شرف فوق الشرف نور ومهابة، أولها رب العرش بعث التحية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. سلام سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. إذا طحت بشدة بها أتوسل، ولا خاب الذي بها تأمل، واحد واكو واحد مراده الليلة حصل، اكو واحد مراده الليلة حصل، وقضى الله حاجته بجاه التقيه، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. إذا نقف على طاب الأمينة، وعليها نقسم بطه ونبينا، بلي شك تحضر وتمسح علينا، بلي شك تحضر وتمسح علينا، وتشافي كل علة بهاي المسية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت سلام الله، سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة، خديجة الطاهرة لله وسيلة، وحملنا لو وقع هي تشيله، وعسى لا ننحرم من هالجليلة، وعسى الله لا نحرم، وعسى لا ننحرم من هالجليلة، ونظل نخدم إلى يوم المنية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة، نريد الحاجة منا وما تردنا، نريد الحاجة منها وما تريدنا، نزور حسين ابو سجاد ودنا، ونقل من الخدم يا حسين عدنا، ونقل من الخدم يا حسين عدنا، نحن فجينا بضلوع الزكية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت سلام الله، سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة، دعينا اللهم دامعنا هموله، يقوم المنتظر والهم يزوله، وبعد ما ياخذ بثار البتوله، خدام أهل البيت أبو مظاهر الإحسائي سجاد ناجي العديل. دعينا اللهم دامعنا حموده، يقوم المنتظر والهم يزوله، وبعد ما ياخذ بثار البتوله، وبعد ما ياخذ بثار البتوله، يشيد للحسن قبة زهية، خديجة اللي وفت لله ونبي. ماتت خديجة، ماتت خديجة. آخر جوابك سلام الله على الحرة الوفية، خديجة اللي وفت لله ونبيه. ماتت خديجة، ماتت خديجة. بثواب العمل روح سيدتي ومولاتي السيدة خديجة، والأرواح جميع العلماء، والأرواح مقام سيدي ومولاي صاحب العصر والزمان، رحم الله من قرأ سورة الفاتحة مع الصلوات.